السلام علیکم ناظرین، امید کرنے سارے ٹھیک ہوسو۔ میں آصف علی، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل دنگلی نیوز۔ اج ایک ہور بڑی سوہنی ویڈیو دنگلی کلر سیداں روڈ نے حوالے نال گھنی تے تساں نی خدمت وچ حاضر ہویا۔ امید کرنے تساں خیر و عافیت نال ہوسو۔ یقین منسو کہ جسا ایک ویڈیو لاؤ روڈ نے حوالے نال تو تساں اس نا جسا رسپانس دینے ہو، کمنٹ کرنے ہو، اظہار رائے دینے ہو اپنا، اور ویڈیو کی جسا لائک کرنے ہو، اساں آخنے کہ ضرور ایک اور ویڈیو تساں بنائی جائے۔ اور بعض لوگ بڑی شدت انتظار کرنے کہ ڈیلی اپڈیٹ جیڑی ہے کدوں ملسی، اور کئی لوگ اساں کی سپیشلی آخنے بھی ہے کہ روز ایک اپڈیٹ لی ویڈیو دیا کرو۔ تو یقین منسو باقی ویڈیو دروں اساں ذرا ایک چھٹی کیتی وی تے، کیونکہ کچھ معاملات بھی ہے جو بنتے ہوئے زندگی نے، تے نکلی نہ سکنے، اپنے پرسنل معاملات وچ کافی زیادہ پھسے ہوئے ہاں۔ تے یقین منسو کہ بڑا ہی اچھا رسپانس دینے ہو، اور جس طرح تساں کمنٹ کرنے ہو اور رسپانس دینے ہو تساں، تے بڑا اچھا لگنا۔ تے کمنٹ جیڑے کرنے لوگ، خاص کر کے کل آرزو خان فرام برمنگھم، انہاں نا کمنٹ آیا سی، انہاں سی جی ساڑا نام مینشن کرنے ہو جی، بڑا تساں نا شکریہ۔ اس طرح انصر صاحب نے کمنٹ کیتا سا، شیراز ایوب صاحب نے کمنٹ کیتا سا، اور برطانیہ ٹی وی لے کمنٹ کرنے، ٹھیک ہے جی۔ اس طرح تے ہور جیڑے بھائی ہے، یقین منسو جیڑا ناں یاد رہنا ضرور اس کی جیڑا ایڈ کرنے، اور باقی بھی لوگ کافی زیادہ پٹھوار سیکرٹ دے ساڑے بھائی ہے، انہاں بھی کمنٹ کیتا سا، شہزاد بھائی، ٹھیک ہے، وہ بھی یوٹیوبر ہے، انہاں کمنٹ کیتا سا، اور باقی اس طرح نے بہت سارے دوست کمنٹ کری تے اساں کی دسنے رہنے، انہاں نا اساں شکریہ تہہ دل تو ادا کرنے آں۔ لیکن اج روڈ نی جیڑی اپڈیٹ اے ہی کہ روڈ نا کم کچھ ٹائم واسطے بند آ، شاید ایک دیہاڑے واسطے بند آ، اس نی وجہ بھی گج تساں کی ویڈیو دساں کہ کیوں بند آ، ٹھیک ہے جی۔ باقی جیڑی روڈ بنتی اس نا ویو کرانے آں۔ تے نویں ویڈیو ہے، بالکل پرانی ویڈیو نہ سمجھے۔ تے لیکن کچھ معاملات یہ جو ہونے کہ پرانی بندہ لائی ہونا کہ اساں نا یوٹیوب نا سسٹم ہے نا کہ جس طرح تساں ویڈیو نہ لاسو، اس لے پروموشن رکی جانی ویڈیو نی، نیکسٹ نے ویڈیو۔ اس مارے ضروری ویڈیو ہونی کہ اپڈیٹ دینے رہی ہے، ٹھیک ہے جی۔ گلاں ماڑیاں نویاں ہونیاں، ویڈیو بے شک پرانی وے، لیکن اج نی ویڈیو بالکل نیو ویڈیو ہے، اس نا لازمی تکنی، پوری تکنی۔ ویڈیو کی لائک کرے، چینل کی سبسکرائب کرے، نال بیل آئیکن پریس کرے۔ بہت سارے لوگ ساڑے چینل پر اچھنے بغیر سبسکرائب کیتے ہوئے چلے جانے اور صرف واچ کرنے، ٹھیک ہے۔ اساں کی پتہ لگ جانا کہ خالی اتنے بندے واچ کرنے، اتنے پرسنٹ، اور جیڑے ساڑے سبسکرائبر اتنے پرسنٹ واچ کرنے، ٹھیک ہے۔ باقی یو کے آلے نا سپیشل تھینکس، زیادہ تر لوگ روڈ نیاں ویڈیو، میکی نہیں پتا کہ کیوں یو کے آلے تکنے، تے اس نی وجہ لازمی دسیا اساں کی کہ اس نے کیا راز ہے۔ باقی جلے آں تساں کی روڈ دسنے آں کہ کی اج بنتی، دوئے سائیڈاں تقریباً کمپلیٹ ہوئی گیاں، ٹھیک ہے۔ ایک سائیڈ پئی وی کسا جا، کسا جا نہیں پئی، لیکن کل اج کم ماڑا خیال ہے دوبارہ شروع ہوئی جاسی۔ ہاں جی ناظرین، ایک روڈ نے حوالے نال ایک اور ویڈیو تساں نی خدمت وچ اج پیش ہی۔ تے اج تساں کی دسنے آں کہ کم روڈ نا بند آ، جس طرح کہ تساں عبارت پڑھی تے پریشان ہوئی گئے سو، لیکن پریشانی نی کوئی گل نہیں۔ اس ٹائم کم بند آ، اس نی وجہ ہے کہ اگے جیڑی روڈ جس نے پر کارپٹ بانی سی، اس روڈ پر کچھ کم جاری آ، جس کی تساں آئی سکنے ہو صاف صفائی، ٹھیک ہے، کلیننگ کرنے پے روڈ نی، تاکہ کارپٹ بانے تو پہلے جیڑی کلیننگ ہونی، اس نی کلین کر بالکل پھر بانے۔ تے روڈ یقین منسو جیڑی بنتی، بڑی سوہنی بنتی، دوئے سائیڈاں کمپلیٹ ہیاں۔ تے اس ٹائم تساں جیڑا شاٹ تکنے پیو، اے نمب نے ایریے چ لائے ہوئے، تکی سکنے ہو تساں کی بلڈوزر شوزر اور کٹر شٹر جیڑے، کراش آ، او سارے جنہاں کے بلڈوزراں کے لائے، او کھلتے ہوئے بہترین قسم نے۔ اور ایک بڑی خوش آئند گل ہی کہ روڈ اپر پانی جیڑا نا، او وقفے وقفے تو بعد لانے پے، جس نی وجہ تو دھوڑ اچ کافی زیادہ او اس نی رکاوٹ ہوئی گئی، دھوڑ کافی گھٹ ہوئی گئی۔ ٹھیک ہے جی، غازی اور جنگل ہوٹل نے درمیان درمیان میں اچھنا پیا، سر صبح شاہ نے نزدیک ترین ہوٹل ہے۔ ٹھیک ہے جی، جنگل ہوٹل، اور بعض لوگ آخنے جی کافی زیادہ ایکسپینسو ہوٹل ہے، لیکن تساں کی پتہ جنگل وچ ہوٹل پھر تے مہنگے تو ہونے، لیکن انہاں نے کھانے شانے بھی بڑے بہترین ہیں، جس طرح نی سروس ہون اس طرح بھی کھانے ملنے، یقین منسو پیسے بھی چیزاں نہیں ہونے۔ ٹھیک ہے جی، تے باقی اگے جلنے پے اساں پنڈوڑے نے ایریے دا، جدھر کہ روڈ نا جڑا کارپٹ او بائی نے کچھ جگہ پر جڑی پنڈوڑا در سی، اس نے جیاں ڈبل سائیڈ ہی شاکی پولیس چوکی تو گھنی تے اگے جیاں۔ تے کل اساں کی سر صبح شاہ نے بندے کمنٹ کیتا سا جی، جنہاں نا لندن وچ اساں کی کمنٹ کیتا سا، انہاں نا تعلق سر صبح شاہ نال آ، تے بڑے او پیار محبت دینے پے سے جی کمنٹ وچ۔ باقی وی جلے جلے میکی یاد اچھنی رہنی، انہاں انہاں لوکاں نے میں کمنٹ شامل کرنا رہنا۔ ساریاں لوکاں نا شکریہ تہہ دل تو کہ تساں جس لے ویڈیو پر جڑا نا اس کی رسپانس دینے ہو، ٹھیک ہے، تکنے ہو اس کی لانگ ٹائم، جتنا ٹائم تساں تکنے ہو، اساں کی اس گل نا وی پتہ لگ جانا کہ تساں کتنے منٹ یا کتنے سیکنڈ تکی، ٹھیک ہے جی۔ سیکنڈاں آلیاں کی اساں آخنے آں جی، پلیز، پلیز، اتنا زیادہ نہ اساں کی تکیا کرو تساں۔ تے تھوڑی زیادہ ویڈیو تکیا کرو، کوشش کریا کرو کہ ویڈیو پوری تکیا کرو، تے ویڈیو کی لائک لازمی کریا کرو تاکہ زیادہ زیادہ پروموٹ ہوئے۔ اور اس ویڈیو پر تساں کمپلیٹ کرنے 50 لائک، ٹھیک ہے، ریکارڈ توڑنا پچھلی ویڈیو نا، کیونکہ 36، 37 لائک ہر ویڈیو پر پینے پے۔ تے تساں اس ویڈیو پر 50 لائک بانے، یقین منسو، بڑی خوشی ہوسی جسلے تساں 50 لائک کمپلیٹ کرسو۔ یقین منسو، ہن اک میں نویں گل سوچی کہ تکساں تساں لائک کتنے کرنے ہو ماڑی ویڈیو کی، ٹھیک ہے؟ تے تساں تکو ساڑی محنت کتنی لگنی ویڈیو بنانے واں، تے تساں نا اک جیڑا لائک آلا بٹن آ، اس کی دبانے واں کتنا ٹائم لگنا۔ اساں شوٹ کرنے آں، یقین منسو، موٹر بائیک پر اک ہتھ نال کیمرہ پوڑی تو کتنا اے جان لیوا ہوئی سکنا اے عمل ساڑا، لیکن پھر بھی اساں ایک کوشش کرنے آں تساں واسطے، ٹھیک ہے؟ کیونکہ اس نے تو علاوہ حل کوئی بھی نہیں ہوئی سکنا کہ کس طرح تساں کی ویڈیو دسی ہے۔ یا تو ڈرون آ، لیکن او بھی کافی دور تو دسنا، لیکن یہ ایک ہے آلہ، ٹھیک ہے جی۔ باقی جڑا روڈ نا اوور ویو تساں کی کرانے پیا، ٹھیک ہے، او تساں چیک کر سکنے ہو، اوور آل ویو۔ تے ٹھیک ہے، اے او انہاں نی رہائش گاہ ہی ہے جی۔ اج اے تساں کی جڑے بندے دسنے پے چند اک، اے سارے جڑے لیبر نے بندے جڑے کم کرنے، اج انہاں کی ریلیکس آ کافی حد تک۔ ٹھیک ہے جی، نال انہاں نے گڈی کھلتی۔ اور اک اور میں تساں کی گل دساں، روڈ نے درمیان وچوں جدھر انہاں کارپٹ بانی ہونی، اتھے اک گہرا جا گول جا کھڈا تقریباً 2-3 فٹ مارنے اور اس نے وچوں مٹی کڈی تے پھر او کھننے لیبارٹری چ چیک کرنے کہ آیا کیڑا کیمیکل اس نے چ موزوں رہسی روڈ اپر، اور اس حساب نال مکی تے ایہہ لگنا کیونکہ کارپٹ وچ کیمیکل مکس ہونا تاکہ اسے وقت او جڑا پکی ہوئی جانی اور اس نے ٹرانسپورٹ کچھ گھنٹیاں بعد چلنی شروع ہوئی جانی۔ او بعض جگہ میں تکیا جلے ہن کارپٹ بانے پے، اے جڑے رکھے نے رکاوٹاں جیاں نشان جے روڈا پر اتھا کڈنے پے سے گئے اور مٹی کڈی دی کچے نی بوتلاں چ بائی تقریباً 3-4 کلو، تاں او گھنی جانے لیبارٹری چ پھر چیک کرنے کہ اتھے روڈ وچ کیڑا کیمیکل موزوں رہسی، ٹھیک ہے جی، اس حساب نال بانے۔ اور باقی اگے جڑی تاں ہن تساں کی دسنے آں کہ جڑی روڈ بنتی وی او کی ہے جی۔ یقین منسو اس روڈا پر جلے پکی روڈا پر جاؤ، کارپٹ روڈا پر، تے بندہ ایہہ آنا جی کتھے آ رہیا، موٹر سائیکل بالکل سکونے وچ ہوئی جانا۔ اور باقی معاملات ہے تکی سکنے ہو تساں کہ ٹرالیاں وی دھڑا دھڑ اچھنیاں پیاں، اپنا کم انہاں جاری رکھیا ہوا۔ لیکن اج کارپٹ نا کم جڑا بند آ، اس نی وجہ یہ ہے کہ روڈ نی کلیننگ کرنے پے، کیونکہ کارپٹ بانے تو پہلے کلیننگ جڑی ہے او کافی ضروری ہونی۔ روڈ کی کلین نہ کرسن تے اس نے پر کارپٹ جڑی ہے او زیادہ دیر تک کھلنی نہیں۔ یقین منسو تساں کمنٹ کرنے ہو، بڑی خوشی ہونی۔ تے اے او مشیناں کھلتیاں ہویاں جڑیاں اج کے چلیاں کونی پیاں، انشاءاللہ کل چلیاں تے ضرور ساڑی ویڈیو وی چلسی۔ تے تساں وی تکسو، تے جلے تکنے ہونے ہو تے سبسکرائب لازمی کریا کرے، کیونکہ بہت سارے لوگ بغیر سبسکرائب کیتیاں چلے جانے۔ ٹھیک ہے، اک سائیڈ کمپلیٹ ہی، تھوڑے جے اگے جساں جڑا درسے آلا مینار تساں کی دسنا پیا، اتھا جساں تے یقین منسو اتھوں ڈبل روڈ شروع ہوسی، ٹھیک ہے، کارپٹ روڈا پر جلے لو تے پھر بندہ آنا جی کتھا آ رہیا، کھڈیاں جمپاں تے ٹھوڈے لگنے، یقین منسو موٹر سائیکل پر۔ تے معاملات تے کہ روڈ اک سائیڈ کمپلیٹ ہی، گڈیاں آلے نے کوشش ہی ہے، موٹر سائیکل آلے نے کوشش ہی ہے کہ اساں اسے سائیڈ پر گزراں، ٹھیک ہے، دوڑی نا تے گڈی جڑی ہے نا رانگ سائیڈ اپر باڑی کنے، لیکن جڑا وی گزرسی، کوئی گزرسی، دو تے نہیں گزری سکنے، پھر جس نی سائیڈ ہی اسے کی گزرن دیو۔ میں وی تکیا کہ اک کار آلے جلدی چ، حالانکہ اس نی سائیڈ دوئی سی تے اس باڑی کھڑی، پھر اس جس نی صحیح سائیڈ اپر سا، اس موڑی تے اپنی سائیڈ چینج کیتی۔ ڈبل روڈ کارپٹ شروع ہوئی پی جی۔ ٹھیک ہے جی، معاملات ہن تکی سکنے ہو تساں جڑے اگلے اک لفظ میں شروع کری دتا معاملات، واللہ اعلم تساں کی پسند ایسی یا نہیں، لیکن کوئی کوئی دیہاڑا ہونا ہر ہر لفظ ہے نا، جلے جلے او لفظ ذہن اچ اچھی جانے، او شروع ہوئی جانے۔ باقی جی یو کے آلیاں نی می سمجھ نہیں اچھنی، کیونکہ او کافی زیادہ ساڑی ویڈیو تکنے اور بڑی خوشی ہونی کہ اتنے دوروں، واللہ اعلم او روڈ اچ کیاں انٹرسٹ کنے۔ اساں کی اس گل نی ضرور جواب دیا ہے کہ تساں تے یو کے چ بیٹھے ہو، آرام سکون چ ہو، تے پھر تساں کی پاکستان دنگلی کلر سیداں روڈ نے حوالے نال کیا پریشانی ہے؟ پریشانی تساں دیسی غریباں لوکاں کی ہونا چاہیے نا، جڑے ڈیلی بیس پر، یعنی کہ دیہاڑی ترے تو چار چکر ساڑے اس روڈا پر ہونے، یقین منسو کہیں کی دیہاڑے۔ تے تساں تاں پورے سالاں، 10 سالاں، 5 سالاں بعد اتھے اچھنے ہو، تے مکی نہیں لگنا کہ تساں کی کیا پریشانی ہوسی۔ بہرحال جڑی پریشانی ہے تساں کی فکر ہی، او ضرور دسنی۔ اس ٹائم یقین منسو جڑے پاکستانی آڈینس سی، او روڈ نی ویڈیو گھٹ تکنی پی، تقریباً 20% تک پاکستانی آڈینس جڑی ہے او تکنی پی روڈ نی ویڈیو، اور 80% یو کے آلے انٹرسٹ کنے پے روڈ نی ویڈیو چ۔ جتنیاں میں روڈ نی ویڈیو لائیاں انہاں پر اتنا زیادہ انہاں نے رسپانس آ، اتنا پیار محبت آ، یقین منسو کہ واللہ اعلم کیاں، تے ضرور وجہ دسیا ہے کہ وجہ تو میں ذہن وچ ماڑے گل چلنی پئی سی کہ کیا وجہ ہوئی سکنی، کیا او اپنے ملک نال پیار آ، اور جڑا کم ہونا پیا اس نا صحیح کری تے جواب دینے، کمنٹ کرنے کہ جی اچھا کم ہوئی رہیا یا نہیں ہوئی آ۔ بہرحال جی، جس طرح وی آ او سپورٹ کرنے جی اساں کی، اور ساڑے یہاں ویڈیو لائک کرنے، پسند کرنے۔ اللہ انہاں کی خوش رکھے اور اپنے جڑے جڑے انہاں نے کم ہے انہاں چ اور برکتاں دے۔ ٹھیک ہے جی، پچھلے دناں چ ایک ویڈیو، ایک پیغام جا چلیا سا کہ ٹک ٹاک، فیس بک پر، کافی زیادہ سوشل میڈیا پر ایک گل چلنی پئی سی کہ یو کے آلیاں واسطے کچھ پرابلم کیتی نے کہ او فیملی وغیرہ نہیں کری سکنے، کچھ اتھے وی جڑی انہاں نے معاملات تے کچھ گھنٹے نے حساب، او کیا معاملات ہے، او وی تساں لازمی شیئر کریا تاکہ اگلی ویڈیو چ میں اس نا کوئی جواب دے سکاں کہ اتھوں فیملی کو کھڑی سکنا یا نہیں کھڑی سکنا، کیا معاملات ہے۔ تے باقی سبھاں لوکاں نا شکریہ بہت بہت۔